بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی دلمانگاں یہ مطلبے بیان کنوں، بلے ابتدایا وتی حبرانی چہ شعرے کنوں۔ حضرت مولانا روانبد رحمت اللہ علیہ حضرت فرمائیں کہ گوشی کہ من ننالاں چہ دست ڈنیگان و ٹپ منا مان اجوتی کاٹار۔ آس ہمی دکان چراگ ئیگیں کہ سوتکگی واہند وتی انبار۔ سنگ و شیشگ چہ بندرا سیاداں، پروشتہ یا سنگا شیشہ آبدار۔ چند روچ پیسر اتفاقاً یک کلیپے آ نظروں کپت کہ یک مختصریں گروہے، ٹولے اچ منی عزیزیں براتاں بلوچاں، قبیلہ نام نگروں، قوم مردماں نام نگروں، بلے کہ جا افسوس ہے کہ رند چنشی کہ علماء یا ریش سفیدان، فعالین مدنی یا حضرت شیخ الاسلام حمایتش کتگا در مقابل اہانتاں محامیہ، گڑی گروہ پاد آتکگ ات چہ بسیجیاں۔ بہرحال شن کہ سلاحش دستا اتنت و چند کماش گون ات گون، چند دوست ہمراہ اتنت کہ محاسنش دیما ہست ات۔ یک مختصری نصیحتی۔ جوانان عزیز، کماشاں، کدخدایاں، بچا بلوچاں گوشتہ دوستا دوست دار، بل بیرگیں دزواگی مدے۔ ترا اگر محامی دوستیں، دوستی دار۔ ترا اگر نظام دوستیں، مس وت ئے۔ محامی ترا دوستیں، مس وت ئے۔ بل وتی بیرگیں دزواگا کسی دستا مدے۔ وتی مہارا کسی دستا مدے۔ ہر زمانے کہ حبر کئیت پہ مذہبا، دینا، پہ تی قوما، پہ حضرت شیخ الاسلاما کہ ما درستانی سرور و واجہ ایں، پہ واجہ رسی، گڑا آ بری بگوش کہ نہ، من ادا یہ منی خط قرمز ایں، یہ موضوع ادا منا مپرما۔ اگاں ما ہم یہ کار کتگ کہ ما شمی درمیان یا تفرقہ دور بدا، اختلاف می شمی درمیان، قوم بلوچ درمیان اختلاف بکپی، مردمان پیش بداری کہ بچا، پہکیں بلوچ ظاہر بکنانی کہ پہکیں بلوچ حضرت شیخ الاسلام ہمراہ نہ ہاں، بلے خدا گواہیں چو نہیں۔ پہکیں بلوچ حضرت شیخ الاسلام ہمراہ انت۔ یہ بیچارہ من چوکاں، جواناں، شما بہرحال شن کہ چیئے تپنگا رد کپتگے، یا مثلاً پرس کہ چوتی کماشا کدخدایا کہ چنت وا چمائی رودار و بندگیرے، بہرحال شن کہ قطعاً شمارا حضرت شیخ الاسلام دوستیں، بلے یہ شمی بندگیری نتیجہ ایں۔ شما چاہیں بندگیر رودار چہ کماشاں، قطعاً یہ کار مکنے کہ یہ کار دست سلاح شمی نہیں۔ و اگاں محامی یا ہر کس مسئولین، یعنی واقعاً زان پہ با وقتی کہ ترا پہ حضرت شیخ الاسلام ہم بی، ترا پہ قوم بلوچ ہم بی، ترا پہ وتی مذہب ہم بی، گڑا ترا پہ نظام ہم وفا نیے۔ و ترا انچو چنگیزی واقعہ معروف ہے، چنگیز خان مغل واقعہ معروف ہے نا، کہ اصفہان توکا غالباً آت، چما مردمانی جندا، اصفہانی مردمی کہ مخالفتاں، بعضی چنگیزی مخالفتاں، مغلانی مخالفتاں، آیانی خلاف چمانی وتی قوم لہتے مردم پاد کو کہ شما پاد آیت، پاد آیت، یلا، گو یہ مردمان بجنگیت، ما شما را پست دہیں، مقام دہیں۔ وقتی کہ چنگیز خان، وقتی کہ اصفہان، غالباً اصفہان را، اصفہان وقتی فتح کو، اولی بر ہمشی کشتا۔ وئی بھئی میار چی ایں؟ ما پہ تو، ما ترا حمایت کو، ما وتی برات جت کشتا۔ گوشی شمارا پہ وتی براتان نبی، شمارا پہ ما نبی۔ نی او منی براتاں، جواناں، منی چکاں، جواناں، یا کدخدایاں، شمارا وقتی کہ پہ حضرت شیخ الاسلام ہم بی، شمارا وقتی پہ قوم بلوچ ہم بی، شمارا وقتی پہ وتی مذہب ہم، دینا ہم بی، یقین کنے کہ آقا محامی ہم زانت، تک تک مسئول نظام ہم زانت کہ شمارا پرایاں ہم نبی۔ و چہ ما پیسرا و خدا قسم شما رو کشاں۔ چہ ما پیسرا آفات، ما رندیگیں۔ چہ ما پیسر آفات و بلا و مصیبت شمی سر کایاں۔ لہذا یہ وقتی نہ کہ شما یہ کارا کنے۔ اگر شما را کسی بیتا یا نبیتا، شما رد کپتگے یا اصلا کسی نبیتگو، بلے یہ وہدا کہ حالات متشنجتاں، یہ وہدا کہ یہ جمع کثیر چہ بلوچاں، با بگوشیں تمام بلوچاں و تمام علمایا چہ حضرت شیخ الاسلام حمایت کتگا، شما مختصر چند نفر درایت و تیر اندازی کنیت و قطار و قطار بند بیت و بہرحال شنگ کہ مرگ بر نزانم فتنہ گر شعار بدهیت، ایشی شمی حیثیت، شی شمی حیثیت کم کتا، شی شمی آبرو کم کتا۔ آئندہ احتیاط کنے چشیں کاراں۔ و آقا محامی ہچ پروا نی، نظام ہچ چشیں پروا نی۔ چہ حضرت شیخ الحدیث بگر و من کمتری ملایا۔ ما درست مطالبہ کتگا، فعالین مدنی مطالبہ کتگا، ریش سفیدان مطالبہ کتگا کہ یہ محامی کہ باعث تفرقہ افکنی شیعہ سنی ہے، باعث تفرقہ افکنی بلوچ و بالاخرہ زابلی و کرد و لر و ترک ہے، یہ مرد چدا پادگوچ کنگ بی، چدا گلینگ بی، چدا رہ دیگ بی۔ کسا جوسا نکو کہ محامی تو پہ یہ حبر کتگا۔ کل گجرانی کا کسا نگوش کہ بالا چشم تو ابرو، ابرو۔ کسا اصلا کمترین حبری نکوتش۔ پرچی کہ یوکا محامی نہ ہیں۔ کل نظام حضرت شیخ الاسلام خلاف ہیں۔ معلوم بی۔ ہنی معلوم، مشخص بی، ہنی ظاہر بی، فردی نہ ہیں، جمعی ہیں۔ معلوم بی کہ فردی نہ ہیں کہ تبلیغیانی مخالف ہیں، فردی نہ ہیں کہ بلوچ مخالف ہیں، فردی نہ ہیں کہ مذہبی مردمانی مخالف ہیں، بلکہ جمعی ہیں، نظام ہیں۔ اگہ مبیتی گڑا محامی اش ادا نشتگ ات۔ جاہی ادا نہ کہ انچو مردمان مطالبہ کتگا۔ و محامی یہ دگہ ہفتہ آت خبر، یہ دگہ خبر اصلا پدا مردم محکوم کتن، شیخ الاسلام بلا تشبیہ پدا میاری کو، بلوچ میاری کتن، مردم میاری کتن۔ چہ ما استدلال کو کہ نی شرط ثابت بیت کہ ما وہابی بیتیں۔ بہرحال شن یہ مردے کہ یعنی آقا محامی کہ حبری نتوری، حبر خیر نتوری شما شما تحلیل کنے۔ حبر خیر نتوری، ہم شما تحلیل کنے۔ کجا مردے کہ حبری نتوری؟ یعنی حداقل، اگر گوشتنی بوتی حبری بگوشتن، نا، منی مقصد چی نبیت، انگہ بہترا۔ یا بگوشتن من شیخ الاسلام یک کہ انگہ حبریا۔ ماکیا بیات کہ سری بجتنی انگہ حبریا۔ بلے برعکس قول پاکستانیان کا الٹا چور کوتوال کو ڈانٹے۔ الٹا چور کوتوال کو ڈانٹے۔ برعکس دز نگہبانا میاری کن، ہکل کن۔ دز میاری کنگے نگہبانا۔ دزا زبانی کشتا نگہبان سرا۔ بہرحال شن کہ، جوانان عزیز، شمارا خط قرمز ہا، قوم بلوچ مذہب میگ شمی، حضرت شیخ الاسلام شما میگ شمی خط قرمز ہاں۔ اگر شما رابطے گو محامی حفظی کنے، من نگوشم۔ شما رابطے گو نظام ہا حفظی کنے، و زانے۔ بلے وتی خط قرمزان بیحال مکنے کہ شما سبک بے، شما وتی قوم بدنام کنے، وتی جندا بدنام کنے، وتی دینا بدنام کنے۔ و جوانان عزیز، سر بلوچ گوشن، سر و رو یا روچی ستر سنبال سرا۔ سر و رو یا روچی ستر سنبال سرا۔ ہرچند کہ ما شما وتا بسنبالیں، می سر رو۔ ہرچند وتا بسنبالیں، ما شما مریں، گڑا پہ عزت بمریں۔ بہ خدا قسم، پہ عزت بمریں، پہ آبرو بمریں، پہ غیرت بمریں۔ دینا وژنام کنے بمریں، قوما وژنام کنے بمریں۔ وتا پہ عزت و آبرو کنے بمریں، گڑا ما شما عزت داریں۔ تاریخ شما را بیحال نکن، خدا شما را بیحال نکن۔ مسلمانانی دوانی تہا شما بیحال نبے۔ بلے وقتی کہ وتی زندگی نجات واسطہ من شما، شما نگوشم من چو، شما نگوشم بابا جان، من شما وتی زندگی نجات واسطہ روباہی کنیں، من شما وتی موقعیت واسطہ، بخاطر وتی موقعیت روباہی کنیں، یا پہ چونڈی نگن و پہ بنزینی روباہی کنیں، یہ مرگ ہم کئیت، بل بدنام بیں، سبک بیں، رسوا بیں بریں۔ کوشش کنیں کہ وتا چو پہ وژنامی چہ دنیا بریں۔ سلطان ٹیپوی قولے، گوشی شیر یک روچی زندگی، واللہ، بہ خدا قسم، شیر یک روچی زندگی چہ روباہ 100 سال زندگی بہتریں۔ روباہ 100 سال زندگی بی، 1000 سال زندگی بی، نامی مکاریں، روباہیں، فریبکاریں۔ بلے وقتی کہ پہ شیر زندگی کنے، یک روچے پہ شیر زندگی کنے، تی نام مرد، تی نام غیور، تی نام حیادار، تی نام جری، تی نام شجاع۔ کوشش کن شجاع بی۔ یہ گروگان گیریانی باروا، بہرحال شن کہ شما واسطہ فکر کنے۔ جوانان عزیز، فکر کنے۔ کئیں یہ کاراں کنگیں؟ شمی برات بی، ہنچو شیخ الاسلام گوشتگا۔ شمی برات بی، شمی قول بلوچانی کا چمڑ ٹیلگ بی، می شمی۔ بلے وقتی کہ چوشیں کار کنت، وتی مسلمانیں برات اذیت آزار کن، ما شما شانی مقابلہ پادائیں۔ مئے شمی وظیفہ شانی مقابلہ پادائیں۔ ما شما شانی دیما، شانی جلو بگریں و بریں تحقیقات بکنیں، یہ ریشہ، یہ کجا، یہ کاراں چہ کجا ریشہ جنگ آیاں۔ بہرحال شی کہ باسیں وقت نگروں کہ شما را گوشدارگ ہم باز تحمل حوصلہ نیے، بلے بہرحال شی کہ عرضوں کو کہ وتی عزت، آبرو، ایمان حفاظت کنے۔ و انشاءاللہ کہ اللہ سبحانہ و تعالی حضرت شیخ الاسلام اللہ سربلند کت، اللہ سربلند کا، و بلے ما شما وتی آبرو حفظ کنیں و موت ما را شما رسینی، بلے ما شما مرگا منگی گون کنیں، یعنی مرگ وہدا مرگ وہدا ما شما پہ عزت آبرو چہ دنیا بریں۔ اللہ سبحانہ و تعالی ما شما را عزت و آبرو بدا۔ اللہ سبحانہ و تعالی ما شما دنیا آخرت عزت بدا۔ اللہ سبحانہ و تعالی ما شما را پہ وژنامی دنیا زندہ بکن و پہ ایمان کامل، گو ایمان کامل پہ وژنامی اللہ ما شما را چہ دنیا ببا۔ ولا حول ولا قوة الا بالله۔ السلام علیکم ورحمة الله وبرکاتہ۔